اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وعلى أصحاب سيدنا محمد وعلى أزواج سيدنا محمد وعلى أتباع سيدنا محمد وسلم تسليما كثيرا. حلبانة اللبضة قورت ذي وكيل ذا قبل ذا سأل لي أودل دمان بهذا الصحافة انت مغلي دونتا عمد داون دونتا دمانتين. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. سيدا حلبان كويدين شيخ حاج عبدي waxaan maanta ka koobanahay xildhibaanadii labada gole ee wakiilada iyo bar ee guursiga kaga jiray baarlamaanka la isku yiraahdo ee gobolada galbeedka. Waa dhawaaq hadalka iyagu maanta, waa baaq weey, waa garnaqsi weey, waa fariin weey. Waxaan doonayaa inaan dul cararo maadaama xildhibaano badan iga dambeeyaan oo ay hadli doonaan oo nibba artikal isku taagi doono si guud inaanu dul cararo iyo aniga hadalka marka hore laygu soo. Waxaan ku halqabsanaynaa oon la hadlaynaa madax meel ka sarreyso la taabtaa ma jiro. Waxaan ku halqabsanaynaa madaxweynaha, ku halqabsanaynaa mudane madaxweyne. Marka ugu horreysa salaam baan kugu soo gudbinaynaa oo ku salaamaynaa mudane madaxweyne. Waxaanu halkan ka sheegaynaa tabasho iyo waxaan tirsanayno oo aanu qoraal iyo af iyo adinba hore kugu keenay sanad iyo barba ka hor. Waxa la wax salaan iyo jawaabad ka soo celisayna aanay jirin. Baa ay ka fursan waa u noqotay maanta in ummadda Soomaaliland iyo ummadda caalamka joogtaaba ay maqasho waxa aanu qabno. Haddaan in yar dul joogsado sooyaalka Soomaaliland iyo taariikhdeeda, dalkani wuxuu soo maray dibi xorayn, dibi heshiisiin, dibi dowladayn, dimuqraadiyadayn, marxaladahaasu soo maray. Halkan ay raggu ka sheegi doonaan marxaladahaas sidii loo kala qaatay. Gobolladan maanta ka hadlaynay usoo jeednay ka wakiil ka nahay kaalintii ay ku lahaayeen arrimahaasi mida cid ay ka qarsoon tahay dadka Soomaaliland degan, shacabi iyo dowlad ma jirto. Waxay awooddooda isugu geeyeen qarankani siduu looga madhadhalin lahaa ujeeddooyinkii loogu dhawaaqay goonisutaagiisa iyo madax banaanidiisa. Haddaan ugu horreysiiyo shirkii burco 1990-kii waxaa lagu dhawaaqay goonisutaaga jamhuuriyadda Soomaaliland in xornimadii 60-kii inaga luntay dib loola soo noqday. Dowladdii ugu horreysay waxaa madaxweynaha ka ahaa Allahu naxariistee marxuum Cabdiraxmaan Axmed Cali Cabdiraxmaan Tuur. Dowladdaasi sababihii fashiliyey iyo waxyaabihii ragaadiyey iyo waxay la tisqaadi weyday waxba ku dheeraan mayno madaxweyne adaa nooga xoog ogaalsanaataa. Markii dowladdaasi shaqadeedii ay qabsan kari weyday sababo jiray oo fara badanba awgood ee dalku dagaalo sokeeye uu galay, dadka gobollada galbeedka degan ee awdal iyo sanal ka soo jeedaa manay daawan manay eeganine waxay gurmad uga soo baxeen halkii joogeen iyagoo colaadihii damiyey. Sheekh Muuse Jaamac Guudaad Allahu naxariistooda garanaysaan 1992-gii ergadii uu hoggaaminayey oo raggii ka mid ahaa Xaaji Cabdi ku jiray saxaafadiinnaas oo kale wayaba wareystay. Wuxuu weydiiyey maxaad u socoteen? Sheekh Muuse wuxuu yidhi ergad nabadeedna waa nahay, baadi goob Soomaalilandna waa nahay. Dadka maanta aanu hadlaynaa dadkii sidaa duqayadooda iyo mashaayikhdooda iyo culimadooda iyo waxgaradkooda ay dalkan usoo badbaadsadeen baanu nahay. Iyada oo dhaqaaluhu liito, iyada oo dalku colaada ka soo baxayaan, iyada oo aan laba tabarba loo hayn karin in shir la marti geliyo, ayay go'aamiyeen in shirkii 1989-kii buurama ku qarsoomay ee lagu dowladeeyey dhidibada loogu aasay maanta dimuqraadiyad iyo dowladnimada aynu harsanayno inay qofka dadkii saddex neef ninka haystaa neef ku soo contribute galayo shirkaas uu ku bixiyo. Waxay doonayeen dowladnimo, waxay doonayeen sharaf, waxay doonayeen qiimaha ummadani leedahay inay sideeda u helaan. Dowladeyntii markay sidaa u dhacday, dimuqraasiga society-ga dimuqraadiyadeed ee maanta Soomaaliland ku faanayso ee ka hana qaaday kaalintay gobollada awlad gobollada galbeed ku qaateen laysu tilmaami maayo wad ka wada warqabta. Markaataad kadib afartii doorasho ee dalkan ka qabsoomay kaalintay ku lahaayeen wad ka warqabta. Dhaqaalihiisa laf dhabar bay u yihiin. Lacagta Soomaaliland hard currency-ga ee budgetka 2011 burco lagaga bedelayay, lacagta dowladda lagaga bedelayay 54 tukaano aniga khaasatan dadkii doortay oo magaalada Boorama ku yaalay way kaceen markii karansigaasi lacagta cusub ee Soomaaliland soo baxday, iyaga oo ugu tabarucay inay qaataan lacagta cusub iyo inflationkeedaba. Inflationkii baa kiciyey. Waxaanay ujeedadu ahayd in qarankani yeesho hard currency u gaara. Burco way diiday, waxay sugtay inta dalkii dhaqaale yeelanaya iyadii lacag lagaga bedelayo. Waa wadaniyad aanu markaa dheerey maanu qabnaa oonu sheeganaynaa maanta. Way nabadgelyada muhiimadda aanu u leenahay gobollada galbeedku Soomaaliland oo dhani way ka warqabta.
لفت دقالها لفت نبر بانو أونها الدخل يجي كسوه حرا وذا قبل هذا أود ذلية سلل وبكرر دافع سنة كي لبيت 8 مليون دولار عدانو نراهن شقاله يمعلمين يبوليس قبل هذا شو هلاقو كفر كريه الدخل يجي كسوه بحه وحلاقي يبينو نكيب شم بقول دولار وحاضر لهاي مشهرة لكن قرن كام كنت ربيوت كرينا قرن كام حبان كنت رسنا تجس بيير إسبانونا بيرت يضا العشورة عن ليه ذي يضا العشورة جديد كي يقال العشورة مواطنين بانكم إنه هو كل صن هو قرني ما كل سنة مركا بارا سيد كمان هين قرن كي كونتريبيوشن بانو جلينا ولا فدا برت دقاية دل كانوا قيب كانوا وحبان كنت رسنا دخل جيس تبشر السامي قيب سك وحكاور رمي دون حل دبانا ذي قدم بعيا هذي بوليتيكال بوست هاي هذي ديفلوبمنتال اريا تهاي وحيل أي تبانا ينقبل الله داسي ركب دول جوكسن دونه يقدم بيه تاني تاسن كده فيها وحسيت استوى تاجي يعني جوا حوي بني آدم كعدالة بعد تاخده بدون مدى حوين حتى المسوق ما سوق لطقة الله ما يسوق وأكو جوك عصيرين وأكو جوك جرب تاجنا لكن وحن دوننا مسوق ما سوقين عدالة ولا طقة الله وحن نصح الرجال كوجو ريجنا كوسي قرك وسر ريج إن تكهري ويدود أجلس واحد مالي والبلا ده مدى حوين ها كقادة يجي وحن وقبل خرينا ما عيب بيكوت شرفت هذا ما ملقاها الدولة دي ما ملقاها وذا جيركا ما ومدى يسقب سيجي دي سايش سيجي دي وذا نولا شيء هذا ما سداد وحصوص تايد وحلاش سداد وقت مدى حوينة وقوهش يدو قرن كان لابا بقول يوكم تنكون وقف كدورتين لابا بقول يوكم تنكون وقرنا كوها نيين إلا دين ومدى حوينة هيجي كو دي مستقبل كو دي اي كوكو آمينين ويكافي لايان اناد عقونسي ورادينيسو ويكافي لايان اناد شقوة بوريسو ويكافي لايان اناد هرمر كو دكش غينيسو سداد وقت وقوهش ايناد اقاسي مهيب المية لغي قاعدي ماشي هي رمال ليري ولي مية الله حلي حد لقى بنيسان سداد وقت مدى حوينة وقوهش وحن كلاية هي مدى حوينة هنت دورها جودة قرنك إنه هنت ضمت إلى عليه وهالكي عيب تعلبه فوق حق بوليه لكن مو حدو استعماله سا ما تشاهد الأدنى لد عيسى دو استعماله سا ما تشاهد الأرجوسي بميان وهاين إنستيوشن قرن كلية هاي أو مدح برنان أو أمدن إنه هنت ده إلى عليه عبشان كقبلنا حق درة نكفر لنا وسارت كستوك له إنه قبل كيسو جدوك صور حقبته ورأى مسوق ماسوق وسير كي أتورتك أولها أتكود عويدي مدحوي أقسمه جودة أتورتك ولا أتكود عويدي إذا قسم واحد كبير سبب وحو صحيحة أي شيء أي تحي كلية ما مل أحان أي شيء إن ونا تور تبي أقول هاي خارج بعنتي إن أتكح الدوت كم صبيته عابين كده ونجل كده ما نور بمحمود إيري لي هاي أول جيب الجوي غني ودلك ونجلو ودلك ونجلو كده ما لنا مدحوين وحو وحلا لي أبا سو ما إلا أنا الدنيا دنا بدليه وقفا ويبور ما نكوا كده هاي مراه إن بدليه الله وكان تص قرنك إن هو مال إسكية لا يعيدن كقرن ككور هيين أو أنت عصوت شيرسدي مامل ككبر كمان تلو يد كهاتلي أيوش يعني إن دولة دولة وريج يسوي ده نجا قاتد اللي هاي إن عابين شنن كده ناي بريس كون توه الكه صار دقو وهو كان تعلق يعني بور مقول كسوق من ليرات بهدل سمع دي نبت قلية مجال ده تعليبا نو أرجنا أهين شنن بريس إسكية قاتي وما أرجنا بولس السياسة ده ده حكومة دولة إيلها نو أرجنا أو وحلوية لا يو نبت قلية ده يسمع دي مجال ده سلاده واي ميلتريجو دلكم معها ودل دولة سيفل هو سيفل كدورة كتر اسمه دحوي مجال ده لو يعدو أي حدود كتر الله ضجنا عصتاء وهنتيدو دي بحفر ليه أم هيردوه دي شوق يا طهر عدلك صوتوب إنا شغل الله صوت كان كعيدا كميلتريجا يستع صوتوب وارن وما جوسن سقال مع المطب برجح ضد في كحدي إيش هذي دمنا وقاضو ودار يو حقي ماشى لرام الديرة حقوق دي آدمهم ماذي حقوق دي موادكم ماذي يا شرعي قول سيدي يا فرتن سعادات محكمة لان قفين الله يستاهل وكا دعي دلكم من ملتري قاقا حكم وما في جنبي باكا دعي حق يلا قوة ذات دلكم مدني مدحوين موادنين تاسي دا اقول دخسيها بضيني فرع الله وقاقا وحي وحاك ولك عاية حقوق دو ديكو حد قدبينا انت الله بشعي لك قادة نعود سنين بوقي اتبالنقاتك مدحوين كو سميسي مارين تي دوين دا بقول كي تطبعاتا بان كاقا باني اد ومد اصوبان دكتير تم الله حدين عكلاه دو أخيرا دول ميجا عدالة دول ميجا تقارن بعض ملايين مسوماسو كمل ها فنان بعض تقارن وحننا وها كان كهينا بقول كي تدبات نبو تهريب كورن أنت تلاذ ذلك هايس بقول كي تدبات نبي شغلان تكورن بقول كي تدبات نبو مسوماسو كورن بقول كي تدبات نبي عدالة تهرب كورن اكتئس جيه قبيلة جيه نجعلة جيه بقول كي تدبات نكورن اعتراف قال باب الله صلى الله عليه وسلم بقول كي تدبات نكورن كحد جدك حقوق ده يا ده ما بقولك تتواتن كرني عبور أنت صحافة ده بقولك تتواتن كرني
70% واد قبطي لكن 70% نيجاتيف واد قبطي 70% ما لها مال كشتين مدعوينها عصبة سوماليا سوماليا لو تورتي ان وحن كسو غبغبين يا يدو خلبانو يغا دبيان هادل كونا فربدن يحي وقت كونا كوبن يحي دلكي كدعي طريقه دلي يو دخييا غبي وي كو تعلم مدحوي انغو سو دوين ان دبك ان اسكو بوكسيو ان ولالنمده لا تاغيرو ان وخ ودا لهانشها لا تاغيرو ان دولت ودا لهانشها لا قويه انغو طلبناينا اني عدالتو سكناتي انتاس با كو بيسن نينكي دمبيلها ها دمبيغا عقابته حكمه فلسفيه ان شرعي لمريه دمبيلو waxaa weey waa protection bay u tahay dadka kale qofna noolaan ma aya dambiiluhu haduu nabad galo waxa ciqaab loo mariya dambiilaha inta hadhay baa lagu badbaadinaya isagana deformation baa loo sameeyay dib baa loo qaabaynaya isagay dan u tahay dambiilaha laftiisa wixii waxa ka dambeeyay wixii aad ka haysay waxa ku maqanba inaad sharciga si degdeg ah u horkeeyto halkan waxaan ka salaamayaa madaxweynaha jamhuuriyadda Soomaaliland oo maanta baaq halkan aan uga dirayno oo aan leenahay madaxweynow waxaa labada gobol ee Selal iyo Awdal Israa'iye waxa weeye tabasho ballaadhan oo ay tirsanaya labada gobol gaar ahaan Ciise wuu ku yimiday intaas soo jeer wuxuuna abashadiisiina wuu ku gudbiyay waxaanad noqotay shidan aba shidan awdal iyagoo gaaray ku yimaadeen cabashadoodiina way dhiibeen dabadeedna sannad iyo badh baa laga joogaa wax jawaaba ugama soo celi marka waxa isku kaaya keenay waxa weey dantayadiibaa mid noqotay aragtidayadiibaa mid noqotay waxaan ogaanay in aan Soomaaliland annagu dhidib uunu nahay oon xajinaynagu sidii birtii calanka oo wixii Soomaaliland xumaynayana aan diidanahay laakiin wax dheef dib mooyaane dheef Soomaaliland ka soo gaadha dowladdaada iyo xukuumadda ma jirto labada gobol ma garanayo wax madaxweynow ciddan ku waranta ayna kala dhex gashay iddan ku waranta ayna kala dhex gashay haddaan xabad xabad isku dul taago Zeyla iyo Boorama 12 milyan baa sanadkii ka soo baxay waxaa yaaba inay maanta Zeyla eelkii biyahana loo qoday uu daboolan yahay 18 kilometer ayay u jirtaa tuumbooyin yar yar bay u baahantahay dalka waxaa soo galay 72 milyan oo dollar ayaa biyaha wax lagaga qabanay from Erigabo ilaa Gabiley bay kafaysay inta kale ayaa leh awdal mayna Soomaaliland ahayn Zeyla Selal mayna ahayn Soomaaliland maxaa wuxuu loogaga dari waay tuumbooyin yar yar dhulka waa xagaa waa meel haraadan inta 72 milyan from Erigabo ilaa Gabiley ayaa iyuu yidhi wasiirku intaa unbay ka faysay intan xaggee la geynayaa xaggee ka tirsan tahay xaggee lagu darayaa haddii runta waxay dowladdii Soomaaliyeed ku burburtay run baana la ysku sheegay runta marka loo sheegana qofka waa la xidhayayba haddii wixii shalay adi markii lagu soo diray Hargeysa ee dhituugii ee sida raggaad ula hadasha ina siyaad bar adoo 12 sannadood u shaqeeya iyaad ka tegtay waxaanad ka tegtay ee dulmi iyo adigoo halis galay raggii reer Soomaaliland ahaa ee beesha dhexa ahaa Isaaqan idhaahdo waxa ay ka kaceen dulmigii ihaanadii iyo wixii dhacay annagu waxaan islahayn beesha Ciisuhu mar haddaad raacdeen sanamti mar haddaad tihiin Binu Axmed waxba waayi maysiin Feralimo Foralimo jabhadii loo odhan jiray tii ku xigtay oo minority ahayd ayay madaxweyne ku xigeen ka siisay inkastoo reer Abtigayo naga xariifsanaa oo kolkii dambe
بعد شبان بويدي هذا يلقب صدق رنتي وحب إنوح بضن لنوطري ما فيلين إن هل وزير وكل عيارها كل بوستي إسكارسين أنقو هاي مكفلين إن بوستون لنقو روبو لنقو ريبو إسكارسين تنا لقادو وهي دقدقاق بيلي ذا إسكارسين أقاسي ما قود مليهن أقاسي ما واحد مليهن شان إيا لباتنكا قبل كورد لبادا قبل شان إيا لباتنكا هيا دا قرنكا حبتك قمجرد دور إيا لباتنكا وقان إيدا مادا قرنكا حبتك قمجرد حبت با كجرد الله قيابا قوة بوليسكا حبت با كجرد أصلوبتا ما قران كرن وحيد دالك جريبا الدد قارة أيال لسي تصال أهان مدح وينيه عدسكو بيشا هايدين إيه محمد حاج إبراهيم إقال بيشا دحا وحو سميي وحدتك سوچي دانيا قولا ضيا دا حرف يضا وحو بحيي وزير كارمها ديبد وحو بحيي وزير كماليه دا وزير رو شلس أيو ددك كالسيني هل كان وزير دا قبلك كايقو وابا كان شيقي قولا دا كالي أوضل إيه سمرونا و و و سي A B C وسيرد وقوة هبين لغو بري كارو ما هبين لغو بري كارو الله مرتك قالي كارو ما تاسينا عدالة ما ها عدالة دردنا ووحد دولة دي صومالية بربري وحان ورنشري صومالية وحا هل كاردقي وحاوي دول ميجي راشيخ اسحاق لغا قالي ايه تياردو انت ايري بوركا كسو دولان ان دادك اللي قراعي ايه يتنادا وارويق واركد اي طيارضها لواي ملاها النقا وقود دوي دبادادنا وكا طلميقي صومالي ودن بربوري ما انتا انقا هدي هالكن انشوغنو ان صومالي لان وضا ديساني ان هشيني ان شنبه الوضحي هدان ما انتا كهوصينو هان ري شيخ اسحاق لبضا يدا بيلود لبضا قبل بيل بيشا دحي هان كترسن سيدي دهاموت ايان كوسينا وحاسنا عدالة درو ايان واركينا وحان لينا هاي هدي لبية طبان مليون دولار كسو بحيس وبان بدير با تومبوين لقرين كريواي او اي بيلا انكو عايسو وهم طريقة عشورة ضرات قاعدة كقلب مي انت وحلوقة ما سمين لعكتا يدي لها انت القاضي محاد ديدي انسده افده بروحو تو بيرسنتي سيلة لوقون دي محاد ديدي لبادي بيرسنتي الاسعانوت لوقون دي قبل هذا عن شاقي وحال عقين اميكا شاقيو كما الصبحة هدنا وانو هنينينا وضدك يجي وسومالي لان انا يوحونان انا القروح بدنادان انا يدرقان واربنا لكن هدي هل كان العقد لغا سوقاتي وانتون بير لو قليني وطريقة عشورة لهاقاتيني سو ظلمي قد ظلمي سيما ظلمي سومالي كبر برتاي ايان كبقايا انو سومالي لان استقونا مجاها كوقاتو وحال يدي انصر اخاك ظالما او مظلوما ولالك وقرقار يو الرسول كويد يا دور الشدي سيلا قليا مدح ويني مرحورة يا مرحلة انت بوان وكوش يقني قوة هاسي ان وقت يجي دستور كسومالي لان لو عدين يجي ديق مدى اللو خيال لو عدين يجي قوله ديقانك ايه كوحي جي ان لو عدين يجي أنا جوا حن يسوي دينه يا ما أنت لو والله ذا بريجا لولك أين الصومالي لأن كتلين إسحنبار بعد تدخل وسوق على واحد سؤال ما لنا إسحنبار بعد لو أقول ياه ما لنا بتقول يا كجرتو ودتك الجوعان ودبات كجرينا يين عيدي بكعودين يا عقلي يسي وانقر الله يانو سؤال شاس وسؤال تدك كيابسي
بلشيدي كيابسي اوله ملا سحنبر بالو قولي ملا ددكيو تاغن او نبدغليو كجيرتو يا للي يا لا قودين حق مين لهين مواطنين تاس مدن مدح وينه غوباهاس جواب دغدغان كا ربنا وحن لهنahay اما نده ودنك كما ترسنا اما ماشي اهاين او ددكاس عودكوغي وما تولي مشرحين او تاغن يهين الله فرو وصح سومالي لانين الاسلح قلو وحان لانا هدي انا كوي يجي ميلا كلي لقي ادقي سي قبل كا دي كوي يجي انا قبل لذا كلي قي تتكو اسلح قلان لكن قبل كوي يجي هبوحو قبل كي كلنا يعني هكو دول ان شغالا كان نقضان كوي يجي دوين نهيستان وحي ليهين انقو سومالي لان ما انان كبدا هين حقا وددا وحان اقنا ايمانتا وددا اسكوحي لسيلع يال لو يعدو إن باور وين يفرن وكل رقم ذي إلا يومنا هذا لقيت الله بلا يوضع ذي أو يدقم ذي لأن أحرم تحي دخل في رمضان لو كسو قراء وذن ما دحوي هل كا هو سواك بابور كي ما تيالا يا مال الله لما يالا قمر ودقم ذي اسكو حد كي يجي يالكي دخل وكسو قلي كوحن نبيه أيوه أفرطان شيء الواسي وسي هلاسي وحويان عندك بخيل كان ذلك الله دون السكدة حلو الدنيا في ذا بطيء سية تسعون وإذا عتضوا هني أيه لا سكدة يقال وبخيل لهن يقول محي لهن ووسيرة السنة ونحن لهن وحكو وحكو غلا سيدة وسيرة السيدة وحب ما له سنة مرعيالك كم قعابي لهن سنة اللي يأوم بيش عيسى ليش عيسى بن أحمد ولا صار لبطي ولا شغيل ليس جفدي صور هويتي ديتي صغو بالغرامي ديتي عيسى يضل من الحاتين بالمورة أقول هذي الحياه وحي وحلا قال لي اللي عيسى أنا يبغى ما كله إني وأنا جاي بهم كوي لا يناي أقول تودي مين لما جين أقول تودي مين لما جين وسير بالسي عيسى أردن هل وسيرة نبقى كشغي وهاك وسير هاك وسير لو حلا سيا بالحيسك او جريب او مقعويالا هدي هي بقى او بقى او مقعاب او واحد جرين بوستر و واحد جرين مركا هدي اي سي في فيران لهايين و نبقى كشغي عيسو اورداني دي دقبي كين لو دايو الله تاي سي في فيتان بهاي دقبي واحد اللي يسقى من شكال اللي يلوه سيو حول بقوال لنا صحمانو هي مع الصومالين ومواطنين صوماللاندرا وانو انغرانايو ونو با صوماللاندركا نو با صومالين عيد ولبا كجيل وها لا يدي ايغانا كيرالنا اني دوبت فاش صغابا كيرالنا لو دوبت اني دوبيات انو كلو دوبين من وعلك يا انو صاحبنا مركا بارغي خوري أي عبد الله السودان تبع عبد والله ولا يقعنا كل كل إحنا كي حاجة عن تغني أنا لون بس كه هذا تجير بان هاي كل كل الله بس إلا جو أي عارف سو حلو والله وكي عارف سو حلو والله نركب أبوي لي دولة دي حمر بالة دي كد دي حمر بالة بالبرادات كه قاب دوليين شراعا دغدي دي برا ما كان يالله دايما الآن نقول gobolladii waqtigii Soomaaliland la dhisay hooyada oo ahayd ee laga soo aasaasay een maanta waxyaabo badan ba jiray hadii xamar la tagay horta awdan isla ma tagayso ma inta hore tagto een dhinaca kale nabadgelyada dalka waxaan leenahay de horta ma wanaagsana oo shalay ugu dambeysay oog dadka lagu laayay dadka waxaan leeyahay horta dadkii wax ka dhinteen tacsi baan u dirayaa كوا كله مقرنصة دبت سبيين وحله يعني عاد فضل شقيين عقل وها شقيو يا دولة دلوا وحله نبت قليه ونات كيسة يدا كسة حتى أرنت أوب أرنت يورا ما يشكد عليه أنا ده شلا يدك كلون لاي ورد دولة كسة حتى تارو ما كحمة بدعونا وحله ده إنه أحاول حكى قبته يسوي دمائي ودولة دمائي سعيك وكرح بدنا تحسن وقتها وقتي ما أنت لو جرو
ووقت دورش ووقت حساسية ووقت نجوب شرحية كوميشن كوا عن لا هاي ومدة عدالة بعد ده يقدر عدالة أكسر من دورش هذا هديك هذي بتيجي تمدي إياه بشكل قانون طول تاسينا وقتها ترى شو يدو حوي قبل كأوضة إن أرتوا هو يد سمال سمال لانس دارو شيء وحياة بدو بتمانية ترى شو هذا حكم ذا سامي قلب سيبا بيراها يا كوسو بحد كده تم دعويني هفهمان من باس محكو دردارنا وحويتان هبل كالي يدي هرقا سيدي هدي وحلقا قبن وايو ودقدق وحلوقا قبن وايو وحي رقا سيتا سبين إذا يكون نقضان دتكو غيو تلكو لنقضان محكو لا تلدان إساقا كسوينا سامي أودل يسللي سامي أودل يسللي سفكي ويلي ساقان لقاي لغو سريليوي ستاليتا سادا نغا غالي ساتيرو غاي سوناري لان سير إله با أمغان ساندا بغران سيدو سنبال غارة كدق واسيبا يرا سنبال غارة كدقين على قلوسي ماني على قلوسي ايانا نهين ولا ودي هاي وانت عيسى والقود دقنا سبرونو دقنا برمانتا ودقنا ورسقريو دقنا يساقو دقنا أيها الله دي ليا أم حق الله يسوى الدقال أم حق الله قدقال الله هو من الوطنين وهو من المجاهدين أيها الله دي ليا حاسوا لغاقوا نكا ديتني هل سكوا لتقانوا يلا خذوا بناك سوى جوابان السلام عليكم ورحمة الله وبركاته.